السلام عليكم ورحمة الله وبركاته ودمان تيم وان هي إذن سلام يا مانت هالكن هالكن بي كشدن تي كاليا رقح كسيو كاليا نمان تي هو انتي إنا لله ودن قرير باكو لعي ودن قرير أياكو لعي خريرة دا يسو سارين نمان تلكيغا يو حسن الشيخ يا إسوس صارين هورنا أيان الله سويجي به نوا وإني كشاعي أون إلي مريكان كا يا إسكو قبصنا يدور كان مريكان كا وهاي شبيه تركيا ويري وان إنت اللجو على مليون كليا أيوم بعده حكبار كرسا برهدي اسمه يلا هكلكم يسوي حق جد بكرسي حتى ودت كاميرا هلو مشيجيني حتى إني شيجية وح يج يو مريكان كان يو تركيا يو سومالي وين كانوا أكوسو هشيين وكا مام كي وين كارك سومام كي ماركتان وريا حتى بني ما كي خاتم إس إس سي على كير بلو قال على رأيي وقت كل عدو وكا عسان كا قلت وحويان وحبا كم بالك استدوي وهن لاين تركيا وكم حد يقول بك استدوي انت كلا هل كان ماركتا وان ديسبيوت اريا ولوك لا اسكو هيسلم الى اهلي مركا عير غابا سناجيو وحنا شيغي شلي هو سومال لا باق لو سو دار يا عيار بيمودي مركا نسكه هدلينو meeshan horaa loo sii dhulkan horaa loo sii qaybso dhulka soomaalida horaa loo calaamasaday intaasoo shirkadood baa lagaga qaatay hunguri iyo rag magaraasa wax kaga wada qaateen sharaa'iga la siiyey marka waxaan aad moosa iyo faylalkan in layska tuuraayo waryaa faylalkan meelaa lagu kaysadaa oo kambaniyada iyo waxaasoo dhan aan ka lumay faylalka bal hadaba nimanki isku dhadhajinayo waryaal war Soomaaliland tinha ka go'ina waa rooya waa haswaalina iyo bakhbakh hadaanu daaroonahay hadaanu kanahay hadaanu khaasuma Soomaaliya hadaanu nahay inta bluu ya qaata iska banaanka loo soo tuuray warya banaanka loo soo tuuray adeero xamila Soomaaliland tinna أدو خلدان ما يهدو يا القلي وريا أدو خلدان أتاي الله يقول له وين أدي جمتي وريا بل هدوا بروتي كاير وقرنسا يا ميديا كم بحو فرق كل ما شاء الله يا ركيس التهدي سومالي لان هد داروس وحيا سمايا انت سو صوت دوبا ما انت هدوا وقتي ما كنا قلت بل ما انت اك حد صمال لا بل رأسي سأقول أول بما يهين وليا إلهي سيقانا وأنا هذا الشيء هل يروح أرجع يحسون باكو كو سوق على الصمال لاني جود هو صمال لان وريا وش أقدر تخليه أنا بشوي الكوبر غرائي كوما كبد باشي بوركي خارتي إنه بنادر كوكوبا أكون كيا باشي سلي فدرالكا يقدر تجنينا مارك لقيسة وغريبة الشدالك حسن يكو حديث أي صو صارين أخموا وين أي أهل كم كجو أخموا وين وشعب كالصوماليات لا رب إلا إفتيميو أي أهل كم كجو قلت مدبدا وحيب كورو ليا لقاشي يكو ديبا الله بريا إبلايا الله بريا وين كنا بيه insaakay ay soo celiyaan iyo shalayba 34 sano koor markabkay u qosliyeen waa ka Soomaalida hadaa wax dastuurkooda iyo wixii ay ku ololeeyeen ku jiray soo dhawaada marka waan dul istaagay qacba ka yeelay dadada ay soo saareen ila waa tan yaanu fiir gobolka mudug intii si bayri waxay raaciyeen galmudug waligeysa
intii yarayd oo ay ku jirto dekedii garaac waxaa laga dhigay disputed area dhul lagu muraasan yahay waa in yar xooggiisii ilaa iyo towfiiq ilaa iyo mataqaanay deex xeebtaasoo dhan garaacad iyo jiriiban xataa goldogaba waxaa la raaciyay galmi garaacad iyo jiriiban waa soo hartay iyo buurtilo waddadii saarnay iyo bacaadweyn iyo safkaas baa soo hartay waxaa la leeyahay waa lagu muransan yahay shidaal iyo dhug waxba lagama hirgelin karo shacba kugu dhacday degmadii goldogob iyo degmadii towfiiqa waxaa la raaciyay galmi dee ma dhul baad haysatay adig awel wariya ilaahaymarka qaatumo dhulkii khaatumo isteed fiirso isaga dhan waa lagu muransan yahay dhulkii beesha naaleeye axmed garaad ay deganaayeenudka iyo eriya xudug waxaa lagu daray isaaq magaaladii ceeri gaabo ahaydna isaaq baa lagu daray ceerigaabo awelba way ahaydee ceerigaabo xudud waa lagu muransan waxaa ku muransan puntland iyo somaliland puntland way iska bariqbariqleeda iska hadlayaan hadal cid kuma murasane puntland waa ku qabsa ku qadimaysid batroolka soomaaliya biyo hadar muxuu lahaa shidaalkii annagaa fasaxnay in holhol laga soo saaro waynu ogtay dowladda federaalku waa ogtay wasiirkii batroolka baa lahaa do khaatimo way ogtahay mtegi karaan iga sii fogay barnaamijka dhammaantiin muuqaalkan la garay maabki si fiican uga bogto waa kaas dhammaantiin sii sheer garay allaha u naxariistay halgamaa cabdullaahi yuusuf axmed buuggiisa halgan iyo hagardaamo bal fiirso waxaad moodaa 2011 buu qoray intuusan dhiman sanad ka hor waxaad moodaa in qolyahan shabahaysa usc waddan lagu soo jabay shabahayso in uu sii ogaa ma xasan buu ogaa inuu madaxweyne noqonayo maga ogeynba sanad kadibna waa dhib marka waa dhaxal waa reede jaaro horta maxaa inta firiqda haysaan maxaa la cabaadaan joojiye runtaa laydiin sheegaya awalba dhulkan boob iyo waxa ku timaadeen iyo inan iyo dhul laydin calaamiyadan lahay weeyaan dhulkanu wariya ilaahiisa yaqaana de adar siyeed bara markaa xukunka yar haysateen dhulkan idinkaaleh runtu markay run timaadana de adar dhulkan rag baa leh wariya saaro dalduruksi maanta waxaa meel kastaa ka wadan waa la ogyi waxaa weeye tab hayow lagaa tab haye baa layidhi geen baad ciyaaraysaa adle geen baa lagu ciyaarayaa markaa xamil wariya xamil waxaa dagaalada u wada eed u fadhiisan weyday intaa eed firiqfiriqda meel kasta dagaalka uga rideysaa soo maaha dhulkan kufaan dhulkan daaruud baale waahalkan ka taliya bal meel aydaan lahayn ceeri gaabo iyo dhula laydi la wada dego suul iyo sanaag iyo cayn ssc ayaa intaasoo caruurtiinni ku mariseen oo been u sheegteen snm argagixisada bababba a bal idinkiio argagixise abaa dadka inta argagixise ku sheegeyseen waa tana horuug hadaba dee runta lagu sheegee war adeer dee koonfuri kuma rabto horaa lagu yiri cabdillaahi yuusuf baa yiri war cabdillahi yuusuf wuxuu yiri iska dhaaf ninkii argagixisada habaad noo sheegaysa wuxuu yidhi yaa ina koore maqal ina koore wuxuu ku yidhi maqladeenu war xamar ufba ina tili bu yidhi ina dooli mayso haddaynu gudabursiiyo dhulbaaltan nahay adeer beeshaa dhexaa la doonayaa wariya ilaahaysa yaqaan adeer beesha dhexee ayaa meesha ku fadhidaa waa boqortooye guune boqortooyadan guunka ana waxaa doonaysaa waa dhallaankii hooyadii wasnada baray bal ciddii ku dhashay baa doonaysaa inaad u bakbaklayso wariya firifiri dhilkaa anigaa leh waa bal isaga oo wariya maxaa ku yhaha isagoo mudugoo qaawen
أيه هو يدي هالك كنتك يا يا أودو أو بد أو يا أودي إسماعيل إسماعيل شبر شبر إلى هذا شبر شبر إلى هذا نو نو شبر هاي إيه كلا قرن ماي يا أو كم يرو سن لا جسن أي حب تكسو عاريدي كأنا رسالة تان دير دير سأبو هلا بلدك كاسة نوكا كنت تشسي تي سيدا دل كي مساكين تا ويقاني سي كل عربي شيغيني سي كل عماني وشيغيني سي ايات مسك دل كي مشا ادوو تي مئن لكي ادكا دروكسا سي دل كي ماي دمانين إليني وريا رقباو كاي يا ربي او يغالا ملكا سوكو باري إلا فتب إلا ملكة سا أدونا واحد واحد حنسس يق كتشراف يو أصو رسطو تراه دوار دارون يا معباتشون تي مقالنا ساكين يا حتى أصو رسطو تراه دوار دارون ودقروي ملكة سو اسكو صو رسطو وريا أو تأخذ لو كمان لا ياي وحيد يسعون وهاي مركب حويان كل شيء إرجع إلى أصله بالريموت قفل ما أجي سوى كل قرية يجذبتي يدقتي يو هدان سدارون هاي هدان سجلية هون مليون هاي هدان يبخ وريا واضح ركتا سو ما تشيدان كوكو سقرا تشبالي واتا بلا دابا يا على على في بر انديسن عادي بودو مين هو كان موقتا يسيو دغميا و هو دحاي ورشود وها وي ان ان دارود كا يي سيدو كلا مدوب دكن ايسن اي كو اكادان انت اي اوو شكيس بورتن و خيره ماركي ما جيري دونتو ما دحي دونتو دا intii kale waxa mudug waa lagu dareeriya ilaasi hawiyi mudug degan inay dhulkooda ta kasoo guuraan ay buurtila degan in isku binto ayaa dhicdo marka maabka maanta xasan soo saaray soo buug gaal gan yaa gardaam noogu muushagan allahu naxariis abdullahi yusuf ahmed ha been buku sheega mashruuc dheer laga hirgeliyo caalamka dhana waa lagu muraysan yahay adiga أوي مركب لي دلني ردا هاي عباس مداري هي تيم كيسي أو أوي حد أنا محسن بيكون حراقية وقد بطل المصوص صار حسن باصوص صار وقول لي لما ككل نجوي سياسيين غير بطل هي شعب كبطل لما ككل نجوي شعب كوا في عيني هي سياسيين تبطل أم باحل هذا آمن أنت مع هذا خريج دنا حسن كل جدي إسكبوا صوص صار وحويان خريدان و اوغا اديرك حيتا و وحل هوري لو سميه و وحنو و اديرك حيتا افوين او كجري وحن و خن با ديب لو سو خربا تي اون با ديب لو سو ودو اسبونيسيي تي اون با لولكو اديرك سيينا ويا خريدا و كلي الا انت حكب انت وقويا لانها كبالين باليين بالكورا باري هوري سياد باري باري هوري انت لانها كبالين لولك الا نقاشن الا لولك انت ديقان بو علامي هل كاسا خيرات كبوح هل كاسا قاس كبوح ده مركاسو لولك يو لان ديقان كسو قاضي لما كان رحوين اي ديقان لولكو دي يبير هو دي خيرات قارات كو دي قاس ما كنش تباليين هيا كرهي وريا قحوتي بلايا كوضا لغان وكوا كوضا قادة لوكي اكين يبال ويا عين وريا مع العنى المقدمة باليش قيلو صعو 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 ويلو مركان عين تغضال القيابة تارودو وحالة سلي ويدين وريا اللفل يسن ويدين ومدى نبكيه يحي قرقامة ليدي ما أنت أنا برد عوض عباس مدني بلكو ده كنوع عاصم ميرنا يا عباس مدني
إن ده هو ده ويه هاي أيام ما تينو شاكينا يا تارود اللي عباس بدين يسام قلانتي أو تشوغة بحشي مثل كم منتحراني أينو أرغني دي وحو يهي يا كاسا كاسا مقران ساوي عندها كاسا مركي دونان كعيا كاسا مركي دونان وحصريا أو يلاهو بالوكادية إيا دور كالي عباس مدني إيو ولكن يجب ان يكون هناك من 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 يكون هناك كان يري هذا كان صار مدرج واحد كله للوان نكه وافل روي أنا وين اللي جيت رجع وين سكوت ميسامة يا رجع وين سكوت ميسام وركوده نعمت بالله قارب بدن هالك يك عقل روي لبنا إنه عص عص هالك لو أو سلاح ميت لو ملقد يجيب له بكو هلا يا ميتنا أني قرار وحكو هلا وحصوقة اس اس بي تي في يوح اي قاسة ايو قال الله بين اي كوا صوت وح حتى وح الله ليه وح كلها كشاكين فهو يركتين بيشكتون ووح كسو يشكين انك اصلا نلي انك كاعد كاني ان اس اس بي وحلقة سيدانا ببع وح اي قاسة ما انت هذا قال لك هذا يا ما تلو كيان سلطة سلطة ابو صخر ايو كل كل صوصار هذا بلاتيك شنطة ايابو كل كل صوصار لغا سبب طوال وي قبال اركاي مركاي باشي ري السفر ايو اي اسلايين ايابو وحي خسارة اي قاري وصوصار لغا سفر لبني قهل وحي اي قاري ايشو لوا صوصار لغا انك ستودي وحيالا كلا اوكتاي دي وحيالا كلا لانتبت لغا ايو يفاك هدي ودقراني ساي مركب لي ريسات افكيس السعد وغير وح خاطب اللي يرادو ما من لغني اسم جرت امين تاس سيدو كلام حسوس قرك هذا كقرا ان علي خليف قال لي هو يري بطلان وين بقي ما يمج خاطب وقام بقي ما يمجرت استغنى وقام بقي ما يدوب بهن ترى وقام بقي امين وحد امين تاس ان فرديه وقعنت وقال لك وحا حبرتو يتم عدهاس وقعدت أقرأ إيه إسماعيل عمر قال لي حسن قول يا توكن باي تما عدم حقوق لها هالكا هالكا مر قري لي وريا خاتمه في الكذي أنا قعدت كوها يمكوي لي إيه كام يادن روحين عيالي وحويان لما كنت لبهان رسا ما ضرب وكل بمد با فرها كرهه با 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 وح وي واد امريني ان لفلي هدا وا والله وح الله وح وي رايغود كوما تشدان كوما فلان اي سي و ان فرها لو هيو وا ان انبا ما جيتر هوغامين ايو يمر اي قار عدو غودا ولا تغان وي هذا هدان دارون هي يا لوو كخسدا تي اف وين عين كاس هايين ما كا هايين واش من بك هايين كوفيان عصا كولا إلى حد تسوق قبطة إلا ديرو فرت لو قدر هاي بين يدي شيء ما يو إنتي سومالي لأن هاي سنة مركي واحد دير مركي درجانا يا مركي درجانا واكو واسو كبير كود يوم نوصل حق حق الله ديك على مريان وقت مركي واحد كسر لو قبطة أركان واكو يجي بنا حاجة كسر شيء بنا هالكان marka ku halkan wax loo qabto sidii loo wax loo qabto way idinkii ogaa maxaa sa ka dambeeyay toqoli dereg de ma xajisato waa kuwa sidii dameerkii iska biqleeyay bic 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 iyo dhuusada inta isku dareen soomaali baan lahay soomaali baanu ilaalinayna iyo calan buluu iyo meel kasta ku soo xileen ilaa fuftada ilaa naasaha gidi iyo iska soo wada laalaadiyay عندك سمع الوين بانا عندك سكو هاي لبا لبا كوب دقيق بوقتي
كوانو دولية إلى حينك سومال لك عرران ويجب دي أن ودنير ودنيني ما كما هين وحي كاهي إساقنا عيب أي أنا كبلوغة أوقاتي قولنا إلو قو سحري موياني لما كهوي يا ونقع يعني وحي يقولنا أي كقو سوايين يا عاصمة دخ أيا أنك هاي مجا عاصم بكل مين يين يدخل جيرة جورين يين اللي كسوق له فيد يجي وش في المكان ولي خاصهان بيش أبقال ده كمال ها أبل جيري بيش أبقال هدي خلص الصنعة يا ولا قاله اللي قدول الدواعي سومالي سومالي باله وحين كاسي وحين كاسي كل اللي قال عليه بنت لكن لما سنة لو حلقوا لي وانو كعتراف هنا قبل يرلك هالي إن أي اللي تروح لوري يا إذا ما دينا وحلقوا كنت رجع فوليا باقلا إن كمبيوتر ليس يا اللي كنت رجع أسكر كمبيش كسا وحاول إيمانا يرلع إنت هسا وحاجة سلقوا ما ولي وتبتن إمك سمال لا نكلك صعصة ما ذا بس اعتراف إيمانا يا موسى ما تلوفية وكان وتهواية ذا أو قارب أو هذا موكتي كونا نغرنا عاصة هالكان كسما يسان anyway أنا قلت توحى أنه أوقنا هاي وريا إن هرانا اللوغ الشاقي ليجري مشي والسومال لان نفع وحالا يلي تقولي ما قوصة موكتي وحالا يلي وحالا يلي لك رقا تقل ما يلاسا وحو كنت قالة تصا قولي كان خاتمة يا حسين يا واحد كنت جام بالطوس أو والله يا حمر باللوجة شيء قال لي ما يا اللي كويس كده نوك على يا كم شيء يعني هو أيق وني داره هذا بالحقيقة أنا كأفر لك تهيسا ما كنت ميل بكتير سنتي هنا أرض أو اللي كويس سعوس مال لأن هو ده يصير نوك على يا والمشن تولد اعترافية سومال لان ليلة هذاك الشركة يان الدوين والوان اعترافنا ايه اللي وذي اقوصي هاي لول كنا حدودكو هالكم مرو هورا اللي نشيقا مع انجليس دولي قارب بدون ويدو شايقا ماشنا واكو صدو با انجليس مريكو كو انو يردو قاس كو تابان برحورت ايلي هاي ليس اسنا امي واحمدتك اهلك magaalada la saxaanood saaxiibyal waxay jeeyaan muqallayaad loo keen waxaana halkaas ka dhacday dood cilmiyeed dadka deegaankaasi ay ku yeesheen magaalada la saxaanood ee xarunta gobolka sool dadka deegaankaasi ugu dambeyntii waxay soo ogaadeen isla markaasina gidaarka ay soo taabteen inaanu jirin maamul khaatimo leeyahay oo shaqeynaya oo dawladda federaalka Soomaaliya ictiraaf karto doodan ayaa ka dhacday magaalada la saxaanood ee xarunta gobolka sool waxaana doodaasi ka qayb galay qaybo ka mid ah dadka deegaanka la saxaanood iyo sidoo kale qaybo kala duwan oo wax garad galay la saxaanood kuwaas oo su'aalo isweydiinay sidoo kale dad kale la saxaanood waxa markii uu reesay loo sheegay runta dastuurka Soomaaliya ayaa mid lagu sheegay isla markaasna la faasiyay ila reer la saxaanood aanu noqon karin maamul goboleed dhameystiran oo u dhaxeeya Soomaaliland iyo Puntland xaqiiqaduna ay tahay labadaas maamul inay mid ku biiraan waa sida uu sheegay ninka aqoonyahanka ah ee isagu soo jeedinaya hadal jeedinta isla markaasna dadku wuxuu sharaxayaa muuqaalka daawadayaal halka ay ku haya oo ka turjumaya dabcan dhacdooyin la yaab leh muuqda ayaa xaqiiqda dhabta ah taabsiiyay dadka reer la saxaanood muuqaalkan dhamaantii
ويوسف صحي يدا وسونك سندا وضيع تدي بينه هدوه كنا قلنا مع مولجولات بالنجيسة مسجرا شروط دين العيد مرتي ما حدنا وهدا مع مولجولات وياي قطب كان كهل النواعط بكشراء الدرود فدر الكمان عوانك شو حوي دستور فدرالك يا صومالي مركز اللي توعط بكشراء وحكال يا بحسلانت أود حكومة فدرالك يا صومالي بحسلانت وياي عضب كمركز أيها يقود الكيس كواد يستدي أفرت بوحو أرانا يا هوسو سيدادك يا حرا يا وحو تلمام يا قدر كستدي أفرتنات قابل اسميت كدولة دفدر عالك الله بك كوب الله وح لبضا وحو حميد وحوية دولة ها حمين تكا دولة دفدر عالك مدواتا من نوع حوية يدى اللفت كذي دولة ها هوسي وحا نسعنا مركا دولة ها حمين تكا شروضا كوحنا مركا ينوك wuliga la socdo qodobka aan u soconaa waa kaas waayay midka koowaad waa heerka dawladda xubinta ka dawladda federaalka oo ah midka inuu caawo socon isla qodobka stadia fartaraad oo aadana mar labaad wuxuu kooranaya gobol gooni isu taagi kara ma jiro bay hal gobol oo kamida 18 kii gobol ee jamhuuriyadii caanku ka dhacday halka isu waxa fiirsan markii caanku dumay dalku waxa 18 gobol 18 ka gobol baa waxa lagu saleeyaa inay ka dhashaan dowlad goboladeed gobol maamul goboleed sameeyay lagu ma noqdo waa uligiin ogaa gobol maamul goboleed sameeyay meeshu doona ka yimid lagu ma noqdo xubin ama gobol ku noqon maayo wuxuu yahay marka gobol gooni si tahay kara ma jiri karo waliba erayada qaynuunka marka Soomaali ma jiri karo waa diidma ka ganway yahan inta uu gobolka la ku biiri karo gobolkaasi gariga Garissa ma tahay karayo inta uu gobolka ku biiri karo koow xukuumadda federaalka ayaa la maamulaysa gobolkaasi intu kaliya yahay ee uu gobolka la barbaarinayo waxa si maamulaysa xukuumadda federaalka waa gobolkaasi maamulaysa lanta laga ma hadin waxa waajib adoo ku ah waxa waajib ku ah inuu raadsado gobol kale oo soo labeeya muddo 2 sano gudahood waqtiga loo kan dhacay kuwa soo waayo gobolkaas laba sano gudahood uu ku soo waayo gobol kale oo kamid 18 gobol jamhuuriyadu ka dhacday qodobka 84aad wuxuu sheegayaa inuu ku biirayo dowlad goboleedka ugu dhow ee jirta waxa qodobkaas weydi dhacay waa ka ugu halista badan dowlad goboleedka ugu dhow ee jirta ee waxay ku qodantaa uu yahay 18 gobol ee hore ee jiray inaguna waxaynu u dhaxayna laba maamul goboleed midna waa Puntland oo hadda waa sacrabsanana waa ismacaansanayna ama hartiyo aan dhahno ama Soomaaliya aan dhahno laakiin waxa la yiri shuruudu xeerka gabaad iyo duruufta xeerka ka weyn ya halkana waxay naga xiga maamulkii hadda la isdilay dawladda federaalka labadaba way ino uga dhowdaa run ma doonaysaa marka shuruudaha ay galaan salaabadaasi inoo ga dhawday meesha xoog beer ku nimid halkaan da xoog beer ku soo gaad waayay iyada ayaa si maamulaysa labadaasano ma muuqataa sansaan hadeer ay dawladda federaalku ay u eegtahay inay madaxdeena maamusho ma ku muuqataa suweedi hoos suweedi ka xiirkeenaga xamareeg korka bilow madaxda ilaa hoos madaxdeenu ma muuqataa sidii wax awaamirta xamar laga bixinayo aad ugu dhagan nagul ma muuqataa haddii kula muuqato ogow meesha qodobka ku qor waxa weey dawladda ayaa si maamulaysa labadaas qodobkaas inuu dhacay waan filaya inaguna marka ayan u wada hadalno sida tolka ina si xididka u wada hadlin goboladii jamhuuriyadu ka dhacday waxaynu ka hayna sool Soomaa ya si dhameystira sool baan ka hayna saas ma shuruudda way ku jiraa marka su'aasha aydu weydiinay ahayd maxay tahay labadaas sano labadan sano khiyaana ku jirta waayay qodobka 84aad inta loo sheegay marka si raacdo ujeedadiisu waa intaas labadan sano qaado gobol kale raadso hadaan soo weydo waxaad ku biirasaa dowlad goboleedka kuugu dhow waayay dowladda federaalka iyadu waxay jeceshahay wax inana waxaan jeclahay wax iyadu waxay jeceshahay oo run ah
إن إنولا تما دقرشها وضحت له هاي سكون نقدين سومالي لان يخاطمو دي ما سكون نقد قمرد يدوا سداس absolutely إننا قلنا وحبنا كأردنا كحق حقنا بدلنا باسنا بدلنا باسنا هذا كحق حقنا يدو قمرد يدوا ساس وان ويسقبا وانا كل عارنا يا والله ساس يربطه إنك مدحي سيب سنة يم هذا يقول ما ذا حد يشتى عاين وان في القادين وان هيبل هيبل باشرة برت عاس تاجن تهواش باكو سارة آه كيبر كان تقال ما لهو كلا واش باكو سارة عاين ما ذا هذا أما ده كان هذا نام سياسي لكن حساب تنو ماشي وقت كوي مرة يلا حساب ما هم ذا حد ينادي بقول نقطة قلب ده يوساس ما يدور يدي بقول نقطة نسيت كانوا ساو مساو يدور ده سوينو كم ينان داري سو بابعوني كم كم يمان هل يجيو وهلا سيدي تقول هلا هذا واحد أنا ما أفعل راح كله وجود كدي بين كوعنا ويا هذا بكاس واسلاس هذا بكاس anyway وداري هاي هل اليد ما تي قفي عقل جو فهمية وحويان أم بخاف ما شاقو أم بأسسي شاقو وحماشن كوي الله هبي راكي ما كتو والله والجلن مدورة أما السومالي اللي أنت كعريسين الذهب كإدينها أن إدين لعبين أم بكرة دورو بدلان وكلنا تلاحظون وقرابو إن كسو أبوابيل سرقيني ماليسي مدح إدين كتوغانيسي مدح تشبس إدين سمايسي سومالي نواليقوغا إساق إنت إدين لدقلايين أم بعيدة مدى سومالي لان نبدا إكتلين شرين خيرهم مركز قبطان انت انم قلق ولا برشل انا ساري تري السهل كي برايد كتم واقيدين ولك واعيها وحال وقوي با كتر سنتين باليني ام با اسكلا وينادا ام با يلا ام با ديدا سومالو واحد تلاحظانين لا طلبي تلاشوكتا للبهانتو إذن كيد شوكتا تشيقوا إذن كا سومال لنا خوري أمريسا والله سعطو فوت كاسال شوكيا وانا الاحترافية والله بين إذن شيء جمعيه إذن كنا إنت حقا كن بقبي أقول لعيسان دكيني المجعين اللواي سوف تقوم هدو تشوهايو ووحا قدنا وليا أمش وحا قدنا هدي المهدى قرويدو بحال نقضان فنش إلو كنا هدى ساكل عذان يكل بلين عمب اللي يدين تشيدة هذي اللي يلمانتي ومتشيدان نعم ماش وحا اللي يدين يالا مترو سومالي لنباتين سومالي لنباتين بلوش هدى ما عقلي يسعو شاهد جانو إلين تلين يا الشباب نمشينا كل اللالين وين أجنهاي وكعبد بدوبك هلاي الهرج عين كاسة عين كاسة وين أجنهاي إن السوق لي بري هذا اللي ما توقف كعب وضع وضعك ترى ما تع رجع هاد مش كبر ترينا هي مع وسالة ليرية وسيارة لا سيارة ذهب كأنت يدوش كلها وليك على ما تسوي كلف يا عين ما تيا سوق لي أرجع حسين أرجح سيدا سنة هل كي صوق الشو خرب من نيدي كسعون مايو المتشا معلي كسوب حيان المتشكتو نيكي في الريال اللي ورين حق حمر وحبو ميالنا أمباها كسي أورتو أمباها كسي أورتو يسو أوريني سيكو بوس كيسي وحاسشي أوريني خارس كيسينا يوا بقول شاي بوسيري وحوغا يلو يلو أورو ملاخاتو بيا وحوغي يجب لها سوق الشو anyway ما كان واحد لا يناهي دتك عقلك أو صاحبة وانتكينا سومالنا شو جاء عقلك لا الله تسلا فرتو كمية هاي إنا كورة كمية هاي وسير كان وسجل محامي إيسي أوكي يلا وركب البحر توه شو جاء إيه لما ذا ما توه كل شيء ما كان واحد ولا الله عقلي يش أول دجال ولي لقوب شري ماي دكتل هرمر هلا سمايو راجع
مانتا هدي هالشي اي شوقي لهايين نعمت بالله الا بضح اصبح مدو بوصب علا اي وتين ما حيو عرارين ميل انا حسب كوي يا لكري ميل انا وح الله لي وح وصو بحي سو ما لان حتى مدحويني مانتا اي سكو شرح لهايين هدي ان لها دي كتشينانا قروا وين مدحويني سكو شرح كران حمرنا هذا الكلمة اللي بتها ده والرقبة السياسية ما شبه فارس كرسي هوية سكن رئيس الوزراء قصب وعين النقلان المشارتين ويا سكن ده واحد كره نكنو قاعدين ندير قيادة فعل يهرتيك وحماة الله كهنا وينو أجنها مركا المهنتو ما شبه ما رحوله هيدا وسيرو كرنا العيلة موع وريا وإلا ما أنتنا أي شو جان بركة الحمد لله النهاية إيش قصة النقطة أنت أساسك قبل قبل يا والسلام عليكم.